መሰረት ዕቤትና سنكي نسنك الله نبرو صباحنا جزانا مسارت عبيتنا برو انت تدرف لها نمرنا زمرتنا موسيقى نزلنا كله امس غنتي كنكون كم زلنا زرئي ايو ايايلاتني بتعم صبوت مرتي برو اتم قالت كتذكرهم دو كله يكونن ግን ድማ እቲ ደርፊ ብዛዕባ ፀሓይ ብርሃን ስለ ዝሃበትና ዝናብ ድማ አትክልቲ ስለ ዝዓብየልና ክናመስግን ከም ዘለና እዩ ቅሳነት እውን ክሰምዕ ደልያላ ንምንታይ ዘይተደርፈልና ሰሓቅን ሓጎስን ክመሎ ስድራና نفاقر نفاتو ننبعلنا ما أنتي كنكون تركبت عدي لومين نجمرو نايت صباح من قدي طعم صبو يبرو كم زبالو موزيقاتات اب كبابينا زلو نغرات كنستوعل يغبرونا دقنا مستفترون مسانا زلو مركبن قربتن نممهار قال المفتحي بقالات راح يكونن بهايمانوتنا بحبار مصلاين مزمارن كم سدرا نزهلو نركب ጠንካራ ከውን ከምዝ ገብሮ ትፈልጡ ዶ ምስላይ እንታይ እዩ ባባ ንሰባት ጽቡ ነገር ምምናይ ወይ ድማ ጽቡ ነገር መሕሳብ ከማለት እዩ ንኣብነት ንስኻ ብዛዕባ ማሓዛኻ ሚኪ እንተሓሲብካን ንሱ ጥዑይን ሕጉስን ከውን እንተዳ ተመኒኻ ጸሊኻ ማለት እዩ በቃ እዚዩ ሕጂ ከገብሬ በልቀጽል ብሮይ ብዛዕባ ሚኪ ሓስብ ኣለኹ ከሐመመን ሓዱሽ ቁዕሶ ክገዛሉን እምና ኣለኹ ጽቡ ጸሎት ድዩ ብሮይ دس دويلكا وشتي دس زبل سمعيت تسمعوني مخنياتو بزعبا خلق السبات محساب صبق نكر ممناين نصبق ركب برغفات ايو قعد حان مزاخ ممهر مولو اتاوسكي كما يمشيهم الماس حلفهم كلا حوريت تاتات بيت مرتين مزاحيله بزخ حلف كله مزمور كزمر سمعيو كوف الزماري بقى هوين زله حزن عنا زميرلا نيرو بزعባ مسግናን አሞንጎ ህፃናት ዝህሉ ርክብን መምሃር ክንደይ ዝኣክል ኣገዳሲ ከም ዝኾነ እንዳተጻወትና ኢና ነርና እዞም ሙዚቃታት ነቶም ህፃናት ንምህረሉ ሓደ ምኽንያት እዚ እዩ ብመንፈስ ብሃይማኖትን ብጸሎትን እዚ ድማ በቀሊሉ ብምስግና ህፃናት ውሽጦም ጠንካራ ንኸውን ይሕግዞም ትክክል ንሕና ድማ ብርሆን ቅሳነትን ኣብ ሓሳብ እውን ተኾነ ንኻልኦት ንኽሓስቡን ጽቡቕ ንኽምነዩም ንመኽሮ መምህር ሙሉ بابا كوني ميكي كعصوري نغزال ممناي كم صلوتي خصاريو ايولني تخكل يبرو صلوتن سناي تمنيتن نبيت سبن محزان زيت فلطم سباتون تخونه عبي نغري صلوتن مزمورن تفطرو كم زمسغنو تفلط دبرو مس عالمنا كندي زاكل كم استوهادنا نحن استوعلي قبرنا نزون يو نصحين نزنابن نزمر بمخانون قلعو زي لمدي انت معبيله بصبق سنة مقار استهانس يخون ممهر مولو تا عينت كالو تكبارات اللو قلعو بقليلو خلم دوغم زخلو تعم بزحات اللو كم سدرا حبير كامس اللاي وي مزمار يخلو بزعوا مسكان حسابات ملوات ويد ما تفطرو مدنا يكال ناي اوام ناي سماي صبقه كمون ناي نشتو عنببا صبقه ممهر تخلو سدرا بيتات بب امنتهم دقومنا بيت امنت موساد وي دما ሃይማኖታዊ መዝሙራት መምሃር عبي ربحا اللو نبروه بزح اوان كاوشت بهدنا انت فترة زدنقو مزموراتنا نمهرو كسانة بون دا طاقعت حابراتنا تخون مامي كسانة مسعبيت مزمورات كنا مرادو نخيل هو بروه صلوت المزمورون ناهيوت حدا أكال كون إيو لك ناتك أكال كمزخونو مالتي حج ما تجمر الله ألماز صبق صراحة خسريخي ህፃናት በመንፈሳዊ ይኹን ከም ምስግና ምስ ዝብሉ ጸጋታት ከዓብዩ ምግባር ናይ ልግስን ውሽጣዊ ጥንካሬ መሰረት ይቦም ኣብ መንፈሳዊ ተግባራት ምስታፍ ንኣብነት ጸሎት ንደቂ ሰባት ኣድላ እዩ ከምዚኦም ዝኣመሰሉ ነገራት ገለገለ ሰባት ድሕነቶም ንክመሓሽ ይሕግዞም እዩ መንፈሳዊ ተግባራትን ሃይማኖታዊ ልምድታትን ንኣብነት ናብ ቤተ እምነት ምኻድ
ሃይማኖታዊ መዝሙራት ምዝማር ወይ ሃይማኖታዊ ዘይኮኑ ልምድታት ንኣብነት ብዛዕባ ሓደ መሓዛ ወይ ኣባላት ስድራ ምሕሳብን ኣብ ውሽጢ ህይወቶም ጥዕና ድሕነትን ሓጎስን ክረኽቡ ምምናይ ምስታፍ የካትት። እዚ መልእኽቲ ካብ ሚንደሮ ፋውንዴሽን ብዝተረኸበ ሓገዝ ብዓለም ለኸ ምድሓን ኮሚቴ IRC ምስ ቢሮ ትምህርትን ቢሮ ጥዕናን ክልል ትግራይ ብምትሕባር እናተዳለወ ዝቐርብ እዩ።